خان چوہدری کیا ٹکٹ والا میلہ کرا سڳدن پیسے دی خاطر، اے کیا غریب نہیں کروا سڳدے؟ تہاݙے سامݨے کیا ٹکٹ والے میلے کینی تھئے؟ سرداراں میلے کیا رکھے ہن؟ اے سارا مزدور طبقہ۔ میں کھڑا، کوئی انتظامیہ آہدی ہے، کیا قانون جیڑھا ہے پیا، صرف غریباں کیتے ہے پیا، انہاں وݙے لوکاں کیتے کائنی؟ انہاں ٹکٹاں والے میلے کیوں؟ میں اتھے موجود ہاں، جیڑھا پولیس والا آندے، او میکوں سب توں پہلے پہلے گرفتار کرے۔ مزدوراں تے غریباں کیتے ہاشم سعود تے ہاشم سعود دا خون، اوندی جان حاضر ہے۔ میں اس سوشل میڈیا دے ذریعے میں پیغام ݙیوݨا چاہنا، اگر کہیں ایم این اے، ایم پی اے یا کہیں انتظامیہ نے ساݙے غریب کہیں نال زیادتی کیتی، میں اللہ کوں گواہ بݨا کے آہداں، اوں انتظامیہ دا گریبان ہوسی، ساݙا ہتھ ہوسی انشاءاللہ تعالیٰ۔ یار، ظلم ہے، او وݙے لوک ہن، او ٹکٹاں والے میلے کرا سڳدن۔ اے شغل ہے پیا یار، تفریح پروگرام ہے، ایسا نہیں کرا سڳدے۔ انہاں کیتے منظوریاں ہن، غریباں کیتے منظوریاں کینی؟ کیا اساں پاکستانی کینی سے؟ تساں شغل ݙیکھو، میں اتھاں ہی آں پیا۔ جیڑھا پولیس والا آسی میں السلام علیکم ناظرین و حاضرین۔ ٻیا کیش ہوندی ہے؟ ناظرین و حاضرین تے ویور۔ امید ہے انشاءاللہ اللہ دے حکم نال تساں ٹھیک ٹھاک ہوسو تے خوشحال ہوسو۔ اڄ جیڑھا نا ݙینہہ وی سدھا اکھیں اچ پوندا پئے، ہوا اچ تھوڑی تھوڑی گھلی کھڑی ہے۔ تے اڄ تہاکوں جیڑھا نا میں انشاءاللہ اللہ دے حکم نال میں آپ ہی تاں نال ہوساں۔ مطلب تساں، تہاݙی مرضی اپݨی ہے جو تساں میکوں جیڑھا نا سبسکرائب نہیں کریندے۔ جیڑھی اے نا ویڈیو نہیں ویندی میݙی تساں، اوندے نال لال بٹن، لال بٹن آہدے ہوئے ہیں بھئی خطرے نشان، لیکن اے میݙی گارنٹی ہے، اگر ایکوں تساں اشارہ کر سو، انگل لیسو، کجھ ہی نہ تھیسی۔ کیوں جو اے میݙا اپݨا تجربہ خود دا، میں ڈھیراں کوں سبسکرائب کیتے، کجھ ہی کوئی نہیں تھیا۔ لوک ݙریندا ہے سبسکرائب کرݨ نال تے بس اے نکی تاں کرو تے فلان ہے، تے اگر کہیں کوں آکھیجے جو کرے چا تاں ان سب کر ݙین۔ بہرحال تھیندا کجھ نہیں، اڳاں تہاݙی اپݨی مرضی ہے۔ تے اے تاں وت میں وت احسان تساں لا سڳدے، میں ہݨ چڑھیا ٻیٹھاں وے موٹر سائیکل تے۔ ݙسدا پئے؟ نہیں ݙسدا پیا، کھڑ کے ایں کر کے ݙٹھے؟ موٹر سائیکل تے میں چڑھیا ٻیٹھاں تے پٹرول ہی پیسہ 170 روپے لیٹر ہے۔ تے تہاکوں جیڑھا نا اڄ نواں ماحول ݙکھینداں، سارے علاقے اچ زندگی اچ پہلے دفعہ میں تاں ݙیکھݨ ویندا پیاں۔ شاید تساں ٻئی جاہ توں ویڈیو شیڈیو ݙٹھی رہ ڳئے ہوسو، لیکن میں نویں حال ݙیہدا پیاں۔ نویں حال ایویں ݙیہدا پیاں، سارے علاقے اچ ناں تاں ڈھیر عوام گھندی ہے، کوئی ہٹھ سݙیندا ہے، کوئی اٹھ سݙیندا ہے، کوئی اونٹ سݙیندا ہے، جیڑھا تھوڑا جیہا پڑھا لکھا ہے اونٹ سݙیندا ہے، جیڑھا اوندے کن تھوڑا جیہا ایہو ہے او اٹھ سݙیندا ہے، جیڑھا اوندے کن یکدم منٹ والے سرائیکی بھرا ہے او ہٹھ سݙیندا ہے۔ تاں ہٹھ ہن ایویں ساݙے نال انہاں تھوڑا جیہاں تے انہاں تے بار لݙیسی، بار لݙ کے انہاں دی کوئی منزل مطلب یا چاڑھی ہے۔ مطلب اوچ نیچ ہے، جیڑھا چڑھ ویسی تاں کوئی انعام ملسی۔ اے تاں وت مزید ونڄݨ نال پتہ لڳسی۔ تے تساں جیڑھے میݙے چینل تے نویں ہیوے، میݙے چینل کوں سبسکرائب تے گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کر چھوڑو۔ تے میں جیڑھے نا ہݨ سفر دا آغاز شروع کریندا پیاں۔ اتنی بھلا کریندا کون ہے کہیں واسطے؟ پٹرول ہی ہتھوں، ٹائم ہی ہتھوں ڳالھو، وت ہی عوام ݙیکھے نا۔ اے تاں ارمان تہاکوں لڳݨا چاہیدا، میکوں نہیں لڳدا۔ میں تاں ایویں بݨیندا رہساں، بھاویں تساں توجہ ݙیو تے بھاویں نہ ݙیو۔ تاں میں سفر دا آغاز کریندا پیاں، اللہ خیر کرے، تہاکوں جیڑھا نا ماحول ݙکھینداں۔ تساں میݙے نال رہسو تے میکوں لڳدا ایویں ہے، میکوں تاں نویں ݙیہدا پیاں نا، بہت مزہ آسی۔ تہاکوں وی انشاءاللہ مزہ آسی، تہاݙی گارنٹی نہ ݙیندا جو میݙی ویڈیو توں علاوہ بہت اعلیٰ توں اعلیٰ ویڈیو آئیاں پیاں ہن، عوام توں زیادہ توجہ ݙیندی ہے میݙے کن۔ تے میں جیڑھا نا ہݨ اللہ خیر کرے چلدا پیاں۔ چلو جی میں، یہ کیا؟ اچھا، یہ کم کرݨ والا ہے۔ چابی لڳ ڳئی ہے۔ میں پہنچ وینا میں 2-4 منٹاں وچ۔ تے میں جیڑھا نا 2-4 منٹاں وچ تاں تقریباً نہ پہنچاں۔ ویڈیو تھوڑی 2-4 منٹاں مونجھ خانہ مر ویساں، میݙے مرݨ توں پہلے۔ وچ خانہ مر ویساں، میݙے مرݨ توں پہلے آ ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ۔ او توں نکھڑے درد مریندے ہن، میکوں آ کے لوریاں ݙیندے ہن۔ توں نکھڑے درد مریندے ہن، میکوں آ کے لوریاں ݙیندے ہن۔ درد توں جان چھڑا ونڄ، میݙی اجڑی جھوک وسا ونڄ۔ تیݙی مونجھ اچ خانہ مر ویساں، میݙے مرݨ توں پہلے آ ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ۔ جت ݙکھ دی سولی چڑھدی اے، او پئی ہجر دے سیک اچ سڑدی اے۔ او جت ݙکھ دی سولی چڑھدی اے، او پئی ہجر دے سیک اچ سڑدی اے۔ جیویں لا تے بھا مسما ونڄ، گھر پوساں پیر چما ونڄ۔ تیݙی مونجھ اچ خانہ مر ویساں، میݙے مرݨ توں پہلے آ ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ، ایہا منت غریب تے لا ونڄ۔ میکوں روندا ݙیکھ گزر ڳیا ہے، اوہی صدمے وچ پھٹ جگر ڳیا ہے۔ او میکوں روندا ݙیکھ گزر ڳیا ہے، اوہی صدمے وچ پھٹ جگر ڳیا ہے۔ میݙے خون دی مہندی لا ونڄ، کر خوشیاں جشن۔ فائنلی جناب میں پہنچ تے ڳیا تے تہاکوں جیڑھا میں ݙکھیناں کیا طریقہ کار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں اچھا اتھاں انتظام ہے، اللہ دا شکر ہے، سارے ایریے دے وچ اٹھاں دا میلہ تھیندا پئے، بڑے لوگ شوقین اتھاں ݙیکھݨ آئے پئے ہن۔ ہزاراں تعداد دے وچ مجمع ہے۔ کیہلے شروع تھی تے کیہلے مکسی؟ تقریباً انشاءاللہ 3 وڄے اتھاں شروع کر ݙیسن، 2:30، 3 وڄے۔ 3 وڄے شروع کرے؟ ہاں، ہاں۔ اے مرے تاں 11 وڄے تاں میں ٹریا ودا۔ بس او حال ہے، ٹائم تھیندا پئے تقریباً 1 تھی ڳئے۔ بس اے بݨیندے جݨیندے کھڑے ہن، تھوڑا جیہاں شو شا کریندے کھڑے ہن، اللہ خیر کرے بݨ ویسن۔ تے سلیم بھائی نال تعاون کرو، اللہ تعالیٰ انہاں دے کم وچ جیڑھا تہاکوں خوش کریندے، ݙکھیندے، برکت عطا فرماوے۔ آمین۔ تے اساں وی دعا کریندے ہیں، اساں وی بڑا انہاں دے چینل کوں ݙیہدے ہیں، تساں وی ݙٹھا کرو، لائک we کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو۔ گھنٹی دے بٹن کوں وی ٹݨک کیتا کرو۔ گھنٹی والے بٹن کوں وی ٹݨک کیتا کرو۔ جیویں تساں ساکوں فالو کیتا ہے، انہاں بھائی ہونی کوں وی فالو کرو۔ یوٹیوب چینل دے اتے ماشاءاللہ بڑا اچھا کم کریندے پن سارے علاقے دے وچ۔ ݙیکھو تہاکوں انشاءاللہ مجمع ݙکھیندن، اساں ہی ݙیہدے پئے ہیں، تہاکوں اے ݙکھیندن۔ ٹھیک ہے سر، آؤ۔ حافظ صاحب نے تصدیق کر ݙتی ہے کہ میلہ ݙاڈھا چنڳا ہے۔ تے میں جیڑھا میں جلدا پیا ہاں، تہاکوں ݙکھیناں۔ ہاں، ݙکھیناں، ٹھیک ہے۔ میں آکھیا شاید ویڈیو کوئی نہیں تھیندی ودی۔ او نو، اے آکھݨ نے اٹھ۔ واہ واہ، واہ واہ۔ مزید ولا توڑ ونڄ کے تہاکوں سارا ماحول ݙکھیناں۔ تے اتھوں شروع تھیندا پئے۔ تے پیڑان بھریا پئے، کھڑو میں توڑ جلاں تاں۔ تو ایویں تھیا سسٹم جو تقریباً ݙسݨ والے بندے ہن۔ اے اٹھ آئے کھڑن، 180 مݨ ریت دا وزن۔ اٹھ جبدا بھی نہیں پیا۔ اٹھ جبدا پئے پہلا۔ شام دا 4 وڄے۔ اے ریت بھری کھڑی ہے 180 مݨ۔ امان مدال، اے چڑھسی کنتے؟ واہ، سارے علاقے چ نواں میلہ ہے۔ اے بات نہیں نا بیڑا۔ سنبھل نہ پڑو، آرام نال چوبو۔ چوکھا وزن ہے چاچا۔ 180 مݨ۔ اللہ کا ہر انعام۔ ہر دا بھلا۔ اے دیکھ، توبہ کر۔ کچی پکی دا سارے۔ ہاں۔ ہر دا خیر، ہر دا۔ ہر کوئی رزق کھوا ہے۔ ہاں۔ چوکھا انعام ہے، ایک ہے۔ انعام بے سارے۔ چوکھا؟ جتنا فرق ہے۔ ہاں۔ ہر بھرا، اے بس شغل ہے، میرا ویرو۔ اچھا، اچھا۔ اچھا، بھائی سن آج کا۔ جیڑا سن پچھا ہو ڳیا۔ جوان مویا۔ اٹھ ویلا ویلے آندا پچھا ڳیا، ماتا ٹورا ݙکھاوݨ، چاڑھی ہے چڑھسی۔ عوام لا تعداد، مطلب نظر عوام۔ اتھ وݙے وے یا مسجد۔ چاہ نہیں نے بگون دا۔ پر ہاں، پر ہاں۔ پر رستہ ݙکھاوݨ ڳئے ہن ماتا نہیں، ایویں ٹپݨا۔ بس کتھاں والا پر؟ مار گھر ہے مطلب دیر ہے۔ اٹھ جبدا پئے سائیں۔ اٹھ فل مستان ہی جے۔ بگڑا کھڑے، بڑ بڑ کرے۔ سارو جت ونڄا نہیں وینا۔ کریندا پہلا تو کم نال۔ لیکن میکوں اڳاں ونڄݨا چاہیدا، ذرا تو ݙکھاوݨ واسطے فائنل۔ او اٹھ نال پیڑیا تے اساں اڳاں تھی ہیں۔ اللہ جڑا تہاکوں ݙکھاوݨ واسطے وی جڑا آیا کہ حال پریندا کھڑا یار۔ آہا۔ وڄا ہے ڈھول۔ ڈھول پڳوں چنڳا وڄے کھڑے، جیویں انعام یہ جیتی کھڑے ہوئے۔ کھڑے ہی کھڑے۔ کھڑے ہی کھڑے یار۔ چل ٹپݨ ݙیو۔ جوان تے چڑھ ڳئے۔ اڳوں ہٹ ونڄو۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی۔ آہا، آہا، آہا۔ آہا، دلیا بڑے نال جوان۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ پچھے ہٹ ڳئے، پچھے ہٹ ڳئے۔ ارے واہ بھائی واہ، اے تاں۔ واہ واہ، واہ واہ۔ چرند کا ٹپتا بھائی۔ واہ۔ پہلا پہلا اٹھ سئیاں چڑھ ڳئے۔ شاباش، شاباش، شاباش۔ ڳالھ ایویں توں سمجھو جیویں، اے تاں کملے تھی ڳئے۔ واہ واہ۔ یار، اڄ تاڑی آئی پئی ہے۔ رستہ کتھوں ہے؟ روڈ دے اتے۔ مرجھا ڳیا۔ اے پچھے وی لیا رہ ڳئے۔ اے کرے کٹ ماری تھئی۔ ہتھ کریا۔ اے والا ویلا وا۔ اے چڑھ ڳیا اٹھ تاں ٻیا رکھے تاں مر ڳیا۔ لاتعداد عوام ہے۔ اے جی ڳالھ تاں اوویں عوام کوں ݙیندی ہے۔ ٻیا اٹھ پلیسی وت تاں ٻیا رکھیسوں۔ تھوڑے تھوڑے شارٹ ہوون نا، ولا بندہ بس میں ویڈیو ݙیکھ ݙیکھ۔ حال ہے جشن منیندا پئے جیڑھا اٹھ جتا ہے۔ اے کیہدا اٹھ جتا ہے؟ اے کیہدا اٹھ ہے جیڑھا چڑھ ڳئے؟ اے بھٹیاں دا۔ بھٹیاں دا اٹھ چڑھ ڳئے۔ اچھا نا اڳوں آنا۔ کھڑ کے رومالے پودے پئے والی پوزاں کیتی پئے۔ اے اٹھ جیڑھا جتا ہے۔ اٹھ نکل ڳیا تے ہو ہو نکلسی پوری۔ ہݨ ٻئے اٹھ دی واری ہے، اٹھ کھڑن سارے تقریباً ݙو، چار، چھی، ولا ویلے آندے پچھے۔ چھی، چار تے ترے نوں ست، ڈھیر سارے کھڑے ہن، اٹھ۔ میں کہاں نہیں ڳݨے تے ڈھیر کھڑے ہن، 10، 12 ہن۔ مبارکباد پیش کریندے پئے نا جیڑھا اٹھ جیت ڳئے۔ ݙوجھا اٹھ جُکدا پئے، ݙوجھا۔ پہلا جیت ڳئے۔ ایندی رہ کیا بݨدی ہے؟ اے کیا ہے؟ ٻیا بڑی جنا۔ ہاں، اے والا۔ پر ہاں، گھر اتنا چڑھنا ہے۔ اٹھ آ ڳئے جُپݨ۔ اے اُتے چڑھݨا ہے جی۔ اے کیا؟ اے زیادتی ہے یار۔ اے تاں پہلے مرے نا۔ شاباش، شاباش، زور لاؤ۔ 180 مݨ ہے، کوئی عام ڳالھ نہیں۔ تݙ بھرو، تݙ بھرو۔ ہاں۔ شاباش، شاباش۔ ہلا کیتا ہے نا۔ اے بچو بھائی صحیح۔ ہماری ویڈیو لمبے تھیندے والا بھائی مر لیندے نے۔ ݙوجھا اٹھ ریڑھے پوندے پن۔ ہݨ پوندا پئے۔ لیکن میں جیت دے نشان تے پہنچ ویساں، چلے اے جُپ ویسی۔ جُپݨ دیر کونی، بھل جُپ ڳئے، میں جیت دے نشان تے ڄلدا پیا۔ اے انہاں ویسی۔ راہ ویلا تھیا پیا، عوام تھپی کھڑی، اللہ ݙیوے امان۔ ہک نہ ہک جے تے ہیٹھ نہ آسی۔ ہٹو جا بھائی، ہٹو جا، رستہ چھوڑ دو۔ نظام۔ تے ہوں آسی۔ ہک چڑھ ڳئے چاڑھی، ݙوجھا پیڑیا کھڑا ہے، جیکوں سرائیکی آہدن پیڑیا۔ ڈارے مطلب تے ویڈیو کھڑا کریندے۔ ݙاݙے ویڈیو کڈھا کھڑے۔ کوئی تاں ہٹ ویسی۔ تھوڑا پچھے تھی ونڄ۔ ہٹ ویسی، ہٹ۔ آٹومیٹک ہٹ ویسی۔ یار، جیلے اٹھ ٹرے آٹومیٹک عوام بھڄ ویسی۔ کیوں وہم کرے؟ اے آٹومیٹک عوام ہٹ ویسی، جیلے اٹھ ٹرے۔ نہ، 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 نہیں ہٹدی، نہ۔ اے ہے کیڑھا اٹھ؟ اٹھ کیندا والا؟ کالو چھون دا۔ کالو چھون دا۔ روڈ تے بندے آندے پن، ٻیا کیش۔ واہ واہ، واہ واہ۔ اے تے کھلے ٻہوں جھلیندا پیا شودا۔ ٻہوں زیادہ۔ کھلے ٻہوں جھلیندا پیا یار، اتنا ظلم ہے۔ چانس گھٹ نہیں نے۔ او کھڑ ڳئے۔ آخر میں چانس گھٹ ہے۔ چانس گھٹ ہے۔ اے نہ چڑھدا۔ ایندی ہوا زیادہ ہے۔ اے رہ ڳئے۔ اوئے، کتھے ڳئے شر؟ اوئے، سمرا۔ ݙوجھا اٹھ رہ ڳئے۔ امید کراں تو سارے کوں مزہ آیا ہوسی۔ بس ویڈیو لمبی ہو ڳئی ہے، لہذا ݙوجھا جوڑ تساں ݙیکھ گھدے، ہالے کھڑے ڈھیر ہن، 10، 12 کھڑے ہن۔ ہک چھڑ ڳئے، چھڑ ہی ٻیا رہ ڳئے۔ ایندے میکوں چانس پرے لڳدے پئے ہن بھئی، اے مشکل تھیسی، او وجہ ویندی۔ ظلم نہیں کرݨا پئے۔ پتری ہو رہا کیا؟ اللہ حافظ کرݨے پئے ہیں۔ ارے سوہݨے برائے پچھا مڑا ویندا نہیں چڑھا چڑھی۔ عوام دھکا لوائی پئے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ میلے دا آخری سین۔